Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy. بسم اللہ الرحمن الرحیم. پمورہ 5/3/2019 باندھے ڈاکٹر مشتاق صاحب راغے او اغه پسیٹی تانا کی رپورٹو کو چیئر ما پڈی اچ کیو ہسپتال کی خپل گاڑے ادرولو او زل عالم خپل کلینک تا ز چیراغ ما ما ہم نظام گاڑے نو چامل جم ملزمان نا معلوم چکم دینو دا ہسپتال نہ سرکا کڑیو ددی واقعی ڈی پی او صاحب چارسدا جناب عرفان اللہ خان سختی سر نوٹس واغست دا ایس پی سی اب انویسٹیگیشن نذیر خان پر نگرانی کی پما جو ہرشید خان سی آئی او مدد خان پمنگ باندھے مشتمل و تفتیشی ٹیم جوڑ کو بدی کی مونگا پسائنسی خطوط باندھے تفتیشوں کو بدی کی مونگا سلور ملزمان اریسٹ کل اسمت خان ولد ہارون خان سکنا او شیرئی درا دیر حال کا اندار کلے سید علی ولد محمد زرین سکنا او شیرئی درا مرداد ولد ولی رحمان سکنا او شیرئی درا داد مڑوندئی کی اسی موجودہ ابل حضرت حسین ولد خانزادہ سکنا او شیرئی درا دا سلور ملزمان دی کی مونگا اریسٹ کل دئی د خپل جرم اعتراف مو کو دئی پ چنگچئی کی جکم چنگچئی کی دی وکوی پس راغلی اغا چنگچیم د دئی نری کا ورشی وی دا دئی اغا موٹر مخ کے خرچ کڑے دی 30,000 روپے چ بچا باندې خرچ شوی دی اغا 30,000 روپے چ کم دئی موٹر پہ خرچ کڑے دی اغم د دئی نری کا ورشی وی دی موٹر چ بچا خرچ شوی دی دا اغا ڈیٹیل ہم دئی ناغستے شوی دی اغی کی ٹیم جوړ دے انشاءاللہ ڈیر زرت دی کی کم باقی ملزمان دی اغا ہم انشاءاللہ دی کو نی ویشی.